بيضة هي. هاي. مساكم الله بالخير. الحمد لله اليوم وصلنا بالسلامة، جايين مخصوص حق العضيد والحبيب العزيز الصعب المزيون. هلا ابو سالم. هلا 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 والله، هلا بالزين. ابو سالم الحبيب. بعد عمري والله. اليوم تشرفنا طبعا بزيارة الاخو والصاحب الزين الكفو والكوبي ابو سالم سالمين. بعد راسي والله. شرفتنا ونورتنا. يا بعد عمري والله. كل خطوة مليون هلا. يا بعد راسي والله. السلام عليكم. قاعد نجابل الحلو المزيون. الله يسلمك. العضيد والله. انت والله انت يستاهل العنوة والله. على راسي والله. هلا كل خطوة والله. والف هلا. هلا والله. ابو سالم اليوم مشرفنا ومنورنا والله، وكل خطوة والف هلا. ساعة المباركة. يبارك بعمرك حبيبي. اي والله كحلنا عيون اليوم شوفتك. يا بعد عمري والله، انا اللي كحلت عيني الله بشوفتك. يسلمك. اخواننا الطيبين، ابو سالم جناي من جناية الكويت الحبيبة، جناي صعب. تلميذك. وكفو منك والله ابو سالم. نقطة بحر عندك الله والله. يسلمك يا ابو سالم. لا والله انت كفو. لا والله تلميذك. نتشرف بكل اخوتنا الطيبين، اخوتنا العرب والخلايجة تحديدا. في امان الله.